تو ذڪر پيسي روز ڌڻي اتان جو سوريه بادشاهه ورتو سوريه بادشاهه جو تڏهن ڪٿي ورتو؟ وڏيري بلال جي گهر. وڏيري بلال هڱور جو؟ ها هڱور جو. هتي بلال رتو ڪوٽ رتو ڪوٽ وارو. ها. معافي ۾ اچي اسان کي ديدار ڪرايائين. اڇا. ڏکڻ وارو گهر. اڇا. جي اڳيان ماپو جهليائين. اڇا. پوء رات اسان کي ڏنائين ڪرايائين. پوء ذڪر ڏنائين. سوريه بادشاهه. اڇا. پوء ڍرندي چيائين ته مان جي صورت ياد رکجان. انشاء الله. پوء اتان هليو صديق فقير جي گهر آيو. اسين ڊوڙي ٻاهر پٺيان آيا. صديق فقير سنائي هڱور جو. ها هڱور جو. ها ها. صديق فقير جي گهر پيو ڪڍيل اتي آيو. اتان جاچ ڪرائي پوء سڌو هليو ته ملن جي دعوت. ها ڍليار ڍليار. ها ڍليار. ڍليار. ملا انهي جي دعوت هئي. پوء هي جيڪي لوڙها ٿيا اهي توکي ياد آهن؟ ها لوڙها پي پي سي ۾ جماعت کي جهليا. ها. او ڪي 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 لوڙهي ۾ ڪٿي ڪٿي هئا لوڙها؟ لوڙها آهي. جوئي جو لوڙهو. ها. ها اکڙي جو لوڙهو. ها. ها ٻيا کپري ۾ هو نه اوهان جا اوهان جا تان جيڪو اهي ڪل کپري ۾ آيا ها ٻيا اوهان جا رشتيدار اهي اهي وري پريا ٻين لوڙهن ۾ هئا پوء انڊيا انڊيا ڏي ڪي ڪڍيائون ها انڊيا ڏي ڪون ڪڍيا ها اتي جهلي ٻنهي انگريز سڀني اندر آيون پوء ان ۾ لوڙهي ۾ ڇا ڪرائيندا ها توکي ياد تون ڪيڏي هئي ننڍي هئي تڏهن ها ننڍي هئي ها توکي ياد ته پيا آهن ها پوء ان ڪم ڪم ڪرائيندا ها ڪم حاضري هيٺان هوندا اڇا حاضري پوليس جي هوندي مٿي اڇا پوء ويچارا ڪم ڪري پوء شام جو وري لوڙهي ۾ اچي حاضري ڏيندا اتي لوڙهي ۾ پوء گهرڙا ٺاهيون اڇا اتي گهرڙا ٺاهي پورهيو ڪندا پوء ته اڃا پيسي سردار هي سڪندر شاهه آيو نه ها ان کان پوء ڪڍيون ها پوء پيسي پنج ڪڍايا واهه سائين لوڙهي ۾ پنج ڪڍايا پيسي سڪندر شاهه ايندي لوڙها لارايا قيدن مان ته ڪئين ڪڍايا گهوٽ ته پنهنجا غازي گهرايا. ڪافي آهي ماشاء الله ماشاء الله اها ڪافي سڄي اچي توکي ها سڄي هاڻي وسري وئي وسري وئي آهي اوڙڪي آهي ها وسري وئي آهي مائي لکما مائي لکما راڻ جي ڌي ها ماشاء الله تماچي جي پوٽي آهي نه ها تماچي جي پوٽي. اڇا تنهنجي ڏاڏي جيڪا هئي اها ڳائي هئي نه تماچي جي ماء. ها ڳائي. ڳائي. موج واهوند نالو موجن واري گاون ۾. ها موجن جي ڌي. موجن جي ڌي هئي ها. موجن ڳائي. ماشاءالله. ها منهنجي.